السلام عليكم ورحمة الله وبركاته. الزول في اللون، الحمد لله راكم كاع بخير. الوغ في الجزائر راهي 9 وربع، سمحوا لي على الروتار. اي اون اوروب il est je crois 22h15 donc désolé pour l'heure tardive. ما هو الموضوع تاع اليوم؟ اليوم ما نهضروش على البطاطا اللي راهي دير بين 5000 ولا 10000 الكيلو. ما نهضروش على شكرة الحليب. ما نهضروش على بيدو تاع الزيت. ما نهضروش على السميد. وما نهضروش على كرة القدم. شفتوا كيما انايا انه مستوى تاع الشعب الجزائري اليوم، مستوى تاع حليب، مستوى تاع بطاطا، مستوى تاع التيكي باه يشوف الماتش الجزائر كامرون، مستوى تاع الزيت، مستوى تاع سميد، مستوى تاع فاضحات، مستوى تاع ناس راهم في الحبس. يعني على بالكم واحد كيولي يخمم كيف وصلنا هذه الدرجة هذه. Comment on est arrivé là à ce que l'actualité principale du plus grand pays d'Afrique soit orientée vers des sujets aussi petits, aussi insignifiants, qui ne sont pas à la hauteur du sang versé par 1,5 million de shuhada ربي يرحمهم. كي نشوفوا بلي رانا في 2022 والحاجة أساسية في بلادنا هي الزيت، البطاطا والماتش تاع فوتبول. ça fait mal au cœur, hein. Ça fait mal au cœur. القلب يضر quand même, hein. 2022 بلاد الخير، بلاد البركة، الزيت، الحليب، بطاطا، السميد والفوتبول وبيبال. وراهم لي ساتيليت، وراهي لا تكنولوجي، وراهم لي ديكوفيرت سيانتيفيك، البحث العلمي، وراهم لي بخي نوبل تاع لا ميديسين، تاع لا شيمي، تاع لي ميداي فيلز تاع لي ماتيماتيك. وين الملايين؟ وين الشعب الامازيغي؟ وين؟ سافي جي راني حزين. je suis triste pour l'Algérie. والله je suis triste. على بالكم لو كان الشهداء الله يرحمهم يشوفوا واش بالدرجة وصلناها، المرحلة اللي رانا فيها اليوم، على بالكم بلي يبكوا. Si nos martyrs savaient à quel niveau d'inculture et d'analphabétisme civilisationnel اللي وصلنا ليه، على بالكم بلي جو بونس با بلي ضحوا بهذا البلاد يولي عندها علام. Parce que c'est incohérent ce qui est en train de se passer. 333 détenus politiques في الحبس، 133 معتقلين سياسيين في الحبس. 2022. Incroyable, hein? Incroyable. ونورمال، كل شيء نورمال. فوالا ولادنا بناتنا راهم في الحبس، كل شيء نورمال. Ça dérange personne. Alors après c'est dur de parler de sujets sérieux. على بالكم واحد كل يوم يهضر على الزيت، على الحليب، على التيكي تاع الماتش، ومن بعد صعيب عليه باه يهضر على السياسة، الدبلوماسية، جيوسياسة، اتفاقيات مع الدول، أمم متحدة.
il y a un gap entre les deux, hein. Mais pourtant, on va essayer. On va essayer. Alors, اليوم الموضوع نبدا لكم مع اوكرانيا. راه مانيش عارف كان تبعتوا اللايف تاعنا تاع لو 27 فيفري. دونك 27 فيفري. الحرب بين اوكرانيا والروس 24 février. Donc la guerre entre la Russie et l'Ukraine, c'était le 24 février. Le 27 février, j'ai fait un live et j'ai fait une proposition. واش قلت لكم اللايف تاع 27 فيفري؟ قلت الجزائر، انا حسيت بلي الجزائر ما شاء الله عندها دبلوماسيه، عندها رجال يعني يقدروا يديروا الصلح بين الدول. J'ai cru que l'Algérie avait une diplomatie comme à l'époque de Mohamed Sadiq Ben Yahya Allah yarhamou, et comme à l'époque de Sherif Gellal qui était ambassadeur d'Algérie à Washington. À l'époque, il côtoyait d'homme à homme le président américain John Fitzgerald Kennedy, le président Johnson. انا على بالكم بلي تربيت مع هذو التصاوير تاع بلي الجزائر عندها دبلوماسيه. الله غالب انا هكاك شيباني الله يرحمه ديما كان يقول لي شوف الرجال، شوف الرجال. Et c'est vrai, j'étais impressionné quand je voyais notre ministre des Affaires étrangères, Mohamed Sadiq Ben Yahya, quand il a réussi à libérer les 52 otages américains à Téhéran. J'étais fier. J'étais fier d'être algérien, vraiment, hein. Et après, quand j'ai lu plus tard qu'on avait un brillant ambassadeur à Washington, Sherif Gellal, سفير جزائري في أمريكا، على بالكم كان متزوج مع أمريكانية، ميس أمريكا 1951. بالك لي جون ما على بالكمش، سفير جزائري في أمريكا كان عنده جنسية أمريكانية وكان يدافع على البلاد، وكان متزوج مع أمريكانية هي الشابة كما يقولوا ميس أمريكا تاع 1951. بصح بكري ما كانوش يديروا هذاك الدستور مدى 73 يقول لك ممنوع با تولي سفير ولا وزير ولا رئيس لو كان عندك جنسية أجنبية. ما ننساوش السفير الجزائري في الستينات في أمريكا شريف قلال كان عنده جنسية أمريكانية، ومع هي الشابة تاع الأمريكان في 1951، وهو اللي عاون هواري بومدين ربي يرحمه باه يدير تأميم المحروقات لا ناسيوناليزاسيون دي زيدروكاربور 24 فيفري 1971. ما تنساوش سي غراس ا شريف قلال، جنسية جزائرية، جنسية أمريكانية، ومزوج مع أمريكانية ويدافع على العلام الجزائري. اسكو راكم فاهمين راني باغي نوصل الميساج؟ شريف قلال بيه الجزائر قالت بلي البترول والغاز تاع البلاد على الجيري، وبيه الجزائر ولات تملك 80% من الغاز ومن البترول تاع الجزائر. قلعنا كل شيء الامريكان، فرنسا، انجلترا اكسيتيرا. دونك ميرسي à Sherif Gellal, Rabbi Yarhamou, d'avoir usé de son sens diplomatique pour que l'Algérie nationalise les hydrocarbures le 24 février 1971 sans avoir de problème avec l'administration américaine. Et vous savez que c'est très important quand on veut mener une diplomatie d'avoir le soutien des États-Unis, car les États-Unis peuvent ou faire la pluie comme en Irak, ou bien le beau temps comme en 71 en Algérie, lorsque nous avons nationalisé les hydrocarbures. Donc, أنا من هذاك الوقت تعلمت الدبلوماسية. Donc, j'ai été très intéressé par la diplomatie depuis que j'ai 12 ans. Donc, ça m'intéresse beaucoup. Alors, le 27 février, درت واحد اللايف. واش قلت في اللايف؟ تسمعوا. بسم الله. بسم الله بسم الله. اسمعوا مليح، اش قلت لكم le 27 février 3 jours après la guerre. اسمعوا مليح اسمعوا مليح. سمعت يا بالعقل. روسيا لماذا دخلت في اوكرانيا؟ روسيا ماهيش باغيه انتو
اوكرانيا تدخل في ناتو. هذه لا لين روج. نحن على استعداد لإجراء محادثات تتناول الضمانات الأمنية وموضوع الحياد والوضع غير النووي لدولتنا، وهذه هي النقاط الأكثر أهمية. لقد كانت المحاور الرئيسية للاتحاد الروسي وعلى ما أظن هي أسباب اندلاع الحرب. لن نجلس على طاولة المحادثات إذا تناولنا موضوع نزع السلاح أو نقاطا تشكك في قدرتنا على التسلح. أنا ببساطة لا أفهم هذه الأشياء. La guerre en Ukraine avec Kiev et Moscou qui ont annoncé hier une nouvelle série de négociations, cela pourrait avoir lieu en ce début de semaine en Turquie, et une question se dégage, celle de la neutralité de l'Ukraine. Elle est étudiée en profondeur, a assuré hier le président ukrainien Volodymyr Zelensky. Les garanties de sécurité et la neutralité, le statut dénucléarisé de notre État, c'est le point le plus important. Nous sommes prêts à l'accepter. D'ailleurs, si je me souviens bien, c'est la raison pour laquelle la Russie a commencé la guerre. Les garants ne signeront rien si les troupes sont toujours en Ukraine. Cette guerre peut se terminer rapidement. La seule personne qui en décide autrement, c'est Poutine et ceux qui l'entourent. Il peut faire aujourd'hui. Vous savez la raison pour laquelle la Russie est intervenue en Ukraine? C'est pour empêcher, éviter que l'Ukraine adhère à l'OTAN, donc NATO. روسيا لماذا دخلت في أوكرانيا؟ روسيا ماهيش باغية أنه أوكرانيا تدخل في ناتو. هذه لا لين روج. واش تقدر دير الجزائر؟ الجزائر دبلوماسية جزائرية تقدر تفتح الابواب الحوار بين روسيا واوكرانيا ودير كما دار بومدين وعبد العزيز بوتفليقه في 75 بين الايران والعراق، تقول لهم انه اوكرانيا تولي كما سويسرا والنمسا. سويسرا والنمسا محايدين، يسون نوتر، سو سون دي زيتا نوتر. شنو معناتها نوتر؟ معناتها باللي سويسرا والنمسا عمرهم ما يتدخلوش روحهم في حرب. La Suisse et l'Autriche ont signé ce qu'on appelle des traités de neutralité. Ces traités de neutralité impliquent que ni la Suisse ni l'Autriche ne doivent adhérer à des organisations militaires ni participer d'une façon ou d'une autre à des conflits. Je vous donne un exemple. La Suisse est neutre depuis 1815. من 1815 سويسرا قالت باللي ما تدخلش روحها في حرب. والنمسا من 1955 قالت باللي هي ثاني ما تدخلش روحها في منظمة عسكرية ولا في حرب. لازم تعرفوا يا شعب جزائري أنه روسيا قعدت في النمسا بين 1945 حتى 1955. La Russie est restée en Autriche de 1945 jusqu'en 1955, jusqu'à ce que l'Autriche signe ce traité de neutralité. يعني روسيا راهي باغيه انه اوكرانيا تولي كيما النمسا. لو كان اوكرانيا تقبل انه ما تدخلش روحها في منظمه عسكريه ولا في اي حرب، روسيا تخرج من اوكرانيا كما دارت مع النمسا. النمسا كي سنيت اتفاقيات مع روسيا قالت لها بلي انا ما تدخلش في منظمه عسكريه. يعني لو كان هذا عبد الله معمره كون عنده شويه خبره دبلوماسيه، كون هو الاول، كون قبض الطياره وراح شاف بوتين وزيلينسكي في اوكرانيا وقال لهم بلي الجزائر راهي موجوده باه دير الصلح بيناتكم. ولكن هذا الانسان عيان، هذا الانسان يرقد في دوحه، هذا الانسان ما يقدرش يدير رقم اخضر، يعني نيميرو فير باه يريبوندي. برك راكم تسمعوا ولا باه يريبوندي العائله الجزائريات، باه يقول لهم الجزائر راهي معاكم وراهي واقفه معاكم. يعني فهموني برك، هذا الانسان ما يقدرش يدير دبلوماسيه، ما يقدرش يبين صوره جميله تاع الجزائر في الخارج. هذا الانسان لازم تخرجوه
Ce personnage est vieux maintenant, il est fatigué. Il doit être immédiatement congédié et remplacé par un ministre des Affaires étrangères compétent, énergique, talentueux et capable de prendre son téléphone et d'appeler le président Poutine et le ministre des Affaires étrangères russe, Lavrov, pour négocier et organiser dans les prochaines heures et dans les prochaines 48 heures une réunion entre les officiels ukrainiens et les officiels russes pour mettre fin à la guerre entre les deux pays et surtout pour encourager le président ukrainien Zelensky à accepter un traité de neutralité. Voilà ce que je propose à la diplomatie algérienne, voilà ce que je propose au chef de l'État pour que nous soyons fiers de l'Algérie et fiers de la diplomatie. Barakallahu fikum. سمعتوا؟ Le 27 février سمعتوا خوكم رشيد واش قال؟ 3 jours après la guerre, 3 jours. في ايام من بعد الحرب واش قلت؟ قلت انه يجب ان الدبلوماسيه الجزائريه ماشي هذاك اللي يرقد، بس هذاك اللي يرقد شا تستنوا منه؟ العمامره مسكين يرقد مسكين. عندك هو ما يرقدش كي كان الماتش دو فوتبول. واش قلت؟ باللي لازم الجزائر تروح تشوف روسيا واوكرانيا وتقول لهم ديروا ان تريتي، يعني اتفاقيات تاع حياد، كم سا كون دي نوتراليتي، دو نوتراليتي. لو 27 فيفريي واش قال الرئيس تاع اوكرانيا؟ لو 27 مارس، يعني شهر من بعد، قال اوكي راني باغي ندير نسني مع الروس هذه الاتفاقيات تاع حياد دو نوتراليتي. Ça s'appelle l'expérience. Oui, j'ai un peu de connaissances, en toute humilité, en toute modestie. Comment vous expliquer qu'un Algérien qui est en résidence surveillée, illégale, avec 15 policiers, qui vient de passer 443 jours en prison, est capable de réfléchir à une proposition diplomatique que le ministre des Affaires étrangères algérien n'est même pas capable de faire? Vous imaginez? يعني قلت لهم عندي شهر وما كان حتى واحد يهضرها في العالم. Il n'y a que moi qui ai proposé ça. Pourquoi? Mais parce que la diplomatie, c'est d'abord avoir un peu de culture historique, un peu de culture géostratégique, de culture géopolitique. Bref, c'est quand même malheureux que l'Algérie soit obligée de traîner des boulets. هذا ماشي وزير، هذا تقول سمي غمورك. هذا على بالكم باللي شكينا ليه ومازالوا ما بغوش يفتحوا تحقيق؟ على بالكم بها؟ Donc comment voulez-vous que l'Algérie puisse briller diplomatiquement avec un monsieur qui préfère regarder un match de football à Doha plutôt que d'écouter le discours de son président de la République? شفتوا بعينكم لا؟ هذا العمامرة الجزائر يتخلصوا باه يشوف ماتش دو فوتبول في دوحة. سمعتوا مليح؟ وما يرقدش كي كان ماتش دو فوتبول، ما يرقدش. وكي الرئيس سي عبد المجيد تبوني يدير ندوه صحفيه في الدوحه يرقد، ما يعجبوش الحال، بصح فوتبول ما يرقدش. سي malheureux quand même. Donc voilà, je voulais commencer par le dossier ukrainien pour vous dire que malheureusement nous avons un boulet. تعرفوا واش معناتها un boulet؟ c'est واحد يفريني على بالكم، واحد يقولوا دمر ما يقدرش يدمر. Un boulet à la tête de la diplomatie algérienne qui n'est même pas capable de reprendre une idée d'un citoyen algérien. ماشي عيب على بالك يا العمامرة، انا على بالي بلي انت والو 0 في الصفر، ماشي عيب كي مواطن جزائري يعطيك نصيحة دبلوماسية. اسمع شوية، باسكو انت دوكا راك شوية بيريمي. اسمح لي، راك بيريمي دوكا. انا واحد وزير الخارجية يرقد والرئيس يدير خطاب على الغاز، اسمح لي، كما قالوا لي في الحبس، garé. Faut vous garer, c'est-à-dire faut partir à la retraite. Parce que là vous nous faites honte. Et le problème c'est que ça va pas s'arrêter à l'Ukraine. شوفوا واش صرا مع قضية الصحراء. دونك هذا هو الموضوع الثاني.
على بالكم باللي وزير خارجيه امريكي انتوني بلينكين اليوم جاء المغرب على القضيه تاع الصحراء وعلى القضيه تاع الغاز بين الجزائر والمغرب وقضيه تاع اتفاقيات عسكريه بين المغرب وامريكا. دونك راني نشوف باللي خوتنا المغاربه راهم معنا اليوم في اللايف. مرحبا بكم مرحبا بكم. دونك من فضلكم بكل احترام افيك دو ريسبي باسكو هادو الدباب تاع الجزائر وتاع المغرب على بالكم qu'est-ce que je vais faire moi si je suis pris en étau entre les mouches électroniques algériennes et les mouches électroniques marocaines. كيما قالت لنا وحده مناضله bientôt ça va être les mouches électroniques tunisiennes si je parle de la Tunisie. شويه افردوا النيفو طلعوا شويه المستوى اوكي هكاك بنهضروا دي سوجي سيريو. دونك انتوني بلينكين دونك est arrivé à Rabat دونك وصل في المغرب اليوم يقعد نهار ولا يومين ومن بعد يجي للجزائر. دونك يهضر على نفس المشاكل يعني المشاكل تاع الصحراء والمشكل تاع الغاز بين الجزائر والمغرب. alors depuis Trump على بالكم باللي ترامب قال باللي يستعرف السيادة المغربية في الصحراء. Donc Trump a dit qu'il reconnaissait la souveraineté marocaine sur le Sahara et il considérait que le plan d'autonomie du Maroc qui date d'avril 2007 était un plan sérieux. Voilà, donc ça c'est la position américaine. Et d'ailleurs je vais reprendre le texte exact. Donc, depuis Trump jusqu'à l'administration Biden, donc il considère que le plan d'autonomie, يعني الحكم الذاتي تاع المغرب في الصحراء، يعني الامريكان تقول باللي هذا مشروع نقدروا نحوروا يعني نبنوا به اتفاقيات جديده. Donc ça c'est la position américaine. Donc je vais reprendre, voilà. Je vais reprendre le texte exact. Voilà, بالعقل comme ça. دقيقة برك. Step by step. Donc voilà, un plan sérieux, un plan crédible et un plan réaliste. Sérieux, crédible, réaliste. بصح الامريكان واش قالت دوك نجيب لكم الكلمة exact. Voilà. Nous exhortons les parties à engager des discussions sans délai en utilisant le plan d'autonomie du Maroc comme seul cadre pour négocier une solution mutuellement acceptable. واش معناتها؟ معناتها بلي امريكا راهي تقول للمغرب هذاك لو بلان تاعكم تاع الحكم الذاتي يعني بلان شباب، ولكن يجب ان البوليزاريو تقبلوا. faut que ce soit acceptable. ماشي كي المغربي يقول واه سي بون. non, il faut accepter le plan. واش يقول فاني؟ دوك نقول لكم الكلمه لا فراز امبورطونط. يقول لك باللي يجب ان هذا الحوار يدار في الامم المتحده. donc il faut que ces discussions se fassent dans le cadre des Nations Unies. يعني c'est pas encore réglé. هذه من 2007. عندها 15 سنة، ça fait 15 ans وما صرا والو. والجزائر من 1975 وهي راهي تقول باللي يجب ان الشعب الصحراوي هو اللي يقرر لو كان بغى استقلال ولا لا. دونك ان ريفيراندوم استفتاء دوتو ديترميناسيون. يعني الجزائر من 75 ما بوجاتش. هذه الحكومه ماشي انايا نهضروا على الحكومه الجزائريه. بال 75 اللوجيسيال قفلوه والو. يعني
الروس السوفيتيين طاحوا، داروا حرب في الصين، الروس دخلوا في افغانستان من بعد الامريكان. الجزائر ما تبوجيش كاع. لوجيسيال تاع لا دبلوماسي الجيريenne n'a pas bougé d'un iota depuis 1975. ما دارتش ميزاجور. المغرب او موان دار ميزاجور. يعني كان الفرق بين واش كان يقول حسن الثاني ربي يرحمه في 75 واش راه يقول دوكا الملك محمد السادس في 2007. داروا شويه ميزاجور واحده. الجزائر ما كاش ميزاجور والمغرب دار ميزاجور واحده في 2007. انا كمواطن جزائري ماشي نتفرج باللي الحدود مسكرين بين الجزائر والمغرب، باللي تيوتا الغاز مسكر من 2021، باللي المشكل تاع الصحراء مازال ما صبنالوش حل منذ 47 سنه. انا كمواطن جزائري اللي قرا شويه كيما نتوما كيما كاع قرينا، لازم شويه نخمم واش مواطن جزائري او مواطن مغربي واش يقدر يجيب في هذا الموضوع هذا. كيسكون بو الحلول، ما هما الحلول؟ Quelles sont les solutions? Donc en tant que citoyen algérien, j'ai le devoir de réfléchir à une solution pour essayer de sortir de cette crise dans laquelle nous sommes. C'est bloqué. كيما boîte à vitesse, c'est bloqué. على بالك boîte à vitesse كي تخسر الطوموبيل ما تحركش. Eh bien la boîte à vitesse du conflit du Sahara, elle est bloquée depuis 75. Donc il faut qu'on trouve une solution. Donc modestement, j'ai essayé de réfléchir à une proposition, donc depuis 8 ans, depuis 2014, et vous la connaissez maintenant. Condominium algéro-marocain provisoire pendant 10 ans sur le Sahara, donc encadré par 2 référendums. Alors, باه خوتنا المغاربه يفهموا مليح. انا هذه الفكره شخصيه ماشي فكره تاع الحكومه الجزائريه. انا ما عندي حتى علاقه مع الحكومه الجزائريه. على بالكم انا معارض جزائري، راني في حرب مع النظام الجزائري، بصح حرب حضاري. Donc c'est un combat civilisé contre un régime dont les principaux acteurs sont des incompétents, des négligents et des corrompus. Donc ça c'est clair. ما عندي حتى علاقة سياسية أو دبلوماسية مع نظام الجزائر. Donc هذه الفكرة فكرة شخصية. C'est une idée personnelle. Alors واش نقول أنا كمواطن جزائري؟ نقول بلي لو بلان دوتونومي تاع الحكم الذاتي تاع المغرب راني معاه 100%. سمعوني مليح. Rachid Nekaz approuve à 100% le plan d'autonomie du gouvernement marocain sur le Sahara dans le cadre du condominium algéro-marocain provisoire de 10 ans sur le Sahara. واش معناتها؟ على بالكم بلي العربيه تاعي شويه ناقصه، سي بور سا بغيت نقولها لكم مليح بالفرنساويه، باسكو بالفرنساويه الفكره نوصلها 100%. واش معناتها؟ معناتها بلي راني مع المشروع السياسي تاع الحكومه المغربيه تاع الحكم الذاتي، ولكن هذا المشروع يدخل في المشاركة، يعني السيادة تاع الجزائر والمغرب في الصحراء. Donc je refais en français pour pas qu'il y ait d'ambiguïté. J'approuve à 100% le plan d'autonomie du gouvernement marocain sur le Sahara, à condition qu'il s'inscrive dans le cadre du condominium algéro-marocain provisoire d'une durée de 10 ans sur le Sahara. واش معناتها؟ معناتها واش راه يقول المغرب انا راني معاه 100%.
ولكن لازم نشاركوا في السياده. il faut qu'on partage la souveraineté provisoirement يعني مؤقتة. c'est bien ça, c'est provisoire pendant 10 ans. والجزائر ما تحوس سنتيمتر على الصحراء، ما تحوش عليها كاع. حنا نحوسوا نعاونوكم، انا كمواطن جزائري نحوس الهدف تاعي نعاون المغرب والبوليزاريو باه يتفاهموا، باه يعيشوا في رحبه، ومن 10 سنين ان شاء الله صحراويين هما في استفتاء يقولوا لو كانوا باغيين يقعدوا في هذا الكوندومينيوم هذا، ولا بغوا الحكم الذاتي وحده، ولا بغوا الاستقلال. بصح في هذو 10 سنين على بالكم يصراو بزاف صوالح في هذو 10 سنين. انا نظن في هذو 10 سنين كي يولي نولوا نتفاهموا بين الجزائريين والمغاربه، هذا المشكل تاع الصحراء ما يبانش كاع. au bout de 10 ans de travail en commun, la question du Sahara, qui est aujourd'hui primordiale, elle deviendra totalement secondaire dans 10 ans. Donc c'est à cela que je veux arriver. Je veux qu'on apprenne à travailler ensemble. شوفوا واش داروا الالمان وفرنسا من بعد 1945. خدموا في رعبه، داروا شركات الحديد ولو شاربون في 1951. خدموا في رعبه، ومن بعد تفاهموا 6 سنين من بعد في 57 فتحوا الحدود. بالعقل. دوكا ما كان لا حدود لا والو. ما كانش المشكل تاع الزاس لورين، هذوك الولايه هذوك تاع الزاس لورين كيما اليوم باغ عندنا المشكل مع الولايه تاع الصحراء. بداو يخدموا في رحبه، يديروا البيزنس في رحبه، سي فيني، ما كان حتى مشكل. والهدف تاع النهائي، كان لي مون اوبجيكتيف فينال. ما هو الهدف تاعي النهائي؟ الهدف تاعنا انه يكون اتحاد الشمال افريقيا، لونيون du Grand Maghreb. Ça veut dire quoi? Ça veut dire معناتها بلي رانا 5 دول: موريتانيا، المغرب، الجزائر، تونس وليبيا. نديروا دولة واحدة، دولة فيدرالية، وكل عام واحد من الرؤساء هذو، يعني الرئيس تاع موريتانيا، الملك تاع المغرب، الرئيس تاع الجزائر، الرئيس تاع تونس، والرئيس تاع ليبيا، كل عام في مدة عام يكون الرئيس تاع اتحاد الشمال الافريقي. Donc mon objectif final, c'est l'Union maghrébine avec les 5 pays du Maghreb, Mauritanie, Maroc, Algérie, Tunisie et Libye, dans le cadre d'un État fédéral maghrébin. Et chaque année, chacun de ces 5 chefs d'État deviendra président de l'Union maghrébine. يعني كل عام يجي نعطيكم مثال مع المغرب، يجي عام والملك محمد السادس هو اللي يكون الرئيس تاع اتحاد الشمال افريقيا، ومن بعد رئيس تاع الجزائر، ومن بعد رئيس تاع تونس، ومن بعد رئيس تاع ليبيا، ومن بعد رئيس تاع موريتانيا. يعني انا ما عندي حتى مشكل، باسكو راني نقرا في لي كومونتير ملي بديت نهضر على هذا المشروع. ناس يقولوا لي خوتنا المغاربه يقولوا لنا لو كان بغيتو ديروا الكوندومينيوم في الصحراء فغادي نديروا هذا الكوندومينيوم عند الشاويه ولا عند القبائل. يا جماعه الخير، انا ما عندي حتى مشكل. انا بالنسبه لي ما كان حتى فرق بين الجزائريين، الصحراويين، المغاربه، توانسه، ليبيين، موريتانيا، ما عندي حتى مشكل. هذو الحدود شكون اللي دارهم؟ شكون اللي صنعهم؟ فرنسا هي اللي دارت هذو الحدود باش تقسم بيناتنا. دونك ماشي اوكان بروبليم، ما عندي حتى مشكل. انا لو كان تقولوا لي غدوه الملك محمد السادس يحكم في موريتانيا، المغرب، الجزائر، تونس وليبيا في مدة عام، ما عندي حتى مشكل. ومن بعد الرئيس الجزائري كيف سي تبون يولي الرئيس تاع اتحاد شمال افريقيا، ما عندي حتى مشكل. جو ني اوكان بروبليم. تعرفوا علاش؟ انا كي نروح لامريكا ونشوف بلي كان 50 دول، 50 ايتا امريكان، ما كان لا حدود، لا درهم، لا دينار، كاع دولار، وما كاش الرئيس في كل بلاصه، يعني رئيس واحد برك. 50 دوله، 50. كي نشوف في اوروبا 27 دول، ما كان لا حدود لا والو. انا نبكي على بالكم، نبكي كي نشوف بلي الجزائر والمغرب ما قادروش يتفاهموا. عيب. C'est une honte. C'est une honte. ودخلوا الامريكان واسرائيل بيناتنا ولا اسبانيا، ماشي عيب؟
ماشي عيب ما نحوشموش على روحنا شويه. On n'a pas honte. On n'est même pas capable de s'entendre entre nous. On parle la même langue, arabe et berbère. On a la même religion, din l'islam. On a la même histoire, les mêmes cultures, les mêmes traditions. وندخلوا امريكا واسبانيا واسرائيل بيناتنا. عيب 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 عيب. سي لامونتابل. وعندنا المغرب 66 سنه بلي جاب استقلال، والجزائر 60 سنه ما قدرناش نديروا سفير بيناتنا. وكي نشوف لي كومونتير نبغي نبكي على بالكم. بلي فرنسا راه يتفرج ولا اسبانيا تتفرج ويقول شوفوا المغاربه والجزائريين ما يقدروش يتفاهموا. يضحكوا علينا، يضحكوا علينا. المغاربه ما يعرفوش الجزائريين والجزائريين ما يعرفوش المغاربه. تعرفوا علاه؟ الحدود مسكرين 28 سنه، الحدود مسكرين، ما عندناش سفير بيناتنا، الحدود مكاش، الطريق مسكره، الطياره مكاش، البابور مكاش. ايه حتى لوين؟ وكنت شفت تصويره باللي المغربي والبحرين والامارات واسرائيل يتفاهموا ويضحكوا بعضهم بعض، ونشوف باللي الجزائريين مع المغاربه ما يقدروش يضحكوا ويتلاقاو. يعني الجزائري ولا العدو تاع المغربي، المغربي ولا العدو تاع الجزائري تاع الجزائري. عيب، مي عيب، مي سي لامونتابل سا. مي اكي لا فوت؟ لا بروميير فوت مسؤوليه الاولى الحكام. Les premiers responsables de ce désastre spirituel, désastre politique, désastre culturel, désastre social, désastre sémantique. Parce que quand je vois les insultes qu'il y a sur ma page Facebook entre des Algériens et des Marocains, mais c'est gravissime. Parce qu'on ne se connaît plus, on ne communique plus. Quand je vois que l'Algérie donne gratuitement du gaz à l'Espagne et l'Espagne revend le gaz au Maroc, alors qu'on a un tuyau qui passe directement entre l'Algérie et le Maroc. Mais c'est catastrophique. والمشكل وراه المفكرين وراهم، السياسيين وراهم، اعلاميين وراهم، الجمعيات وراهم، حتى واحد ما يهدرش. وقاعد تبعوا الحكومه تاعكم ولا كيفاه؟ هاو شويه يقولوا ليبر اربيتر. هاو فكروا شويه، فكروا شويه. انا راكم تشوفوا بعينيكم راني في الجزائر ونهضر، انا سان بيتي على بالكم. Moi je critique mon gouvernement, mais je critique aussi le gouvernement marocain qui est incapable de faire des efforts. انتوما لا تدخلوا اسرائيل بيناتنا. فهموني علاش تدخلوا اسرائيل بيناتنا؟ Est-ce que vous trouvez que c'est logique ça? Vous savez, j'ai un nouvel ami marocain يعطيه الصحة يسمو أنس بارك الله فيه، قال لي الوقت اللي وصلنا فيه سي كيما الوقت تاع لي طايفاس 2.0. يعني المسلمين كداروا اتفاقيات مع المسيحيين ضد المسلمين. رانا نفس المشكل اليوم. واش كاين؟ المغرب يدير اتفاقيات مع اسرائيل ضد الجزائر، والجزائر دير اتفاقيات مع الروس ضد المغرب، ورانا رايحين. مي اون فاو كم سا. على بالكم اون بزون ان بسيكياتر. الجزائريين والمغاربه خاصهم طبيب نفسي، سي كم سا كوم لابيل بسيكولوج بسيكياتر. On a tous besoin d'une consultation parce que là-dedans ça va pas. On est malade، رانا مرضى. فرنسا استعمرتنا 132 سنة وعندنا علاقات ما شاء الله بيناتنا. 1.5 مليون شهيد في الوقت الثورة، بلا تاع الاستعمار 4.5 ملايين شهيد ربي يرحمهم، وما عندنا حتى مشكل. عندنا سفير، عندنا طيارات يفوتوا، عندنا البابور يروح، عندنا 5 ملايين جزائريين في فرنسا. والمغرب ما استعمرناهم، ما راناش متفاهمين. لا سفير، لا طوموبيل، لا طيارة، لا بابور، لا غاز. Mais ça va pas, non? Il n'y a personne pour dire au Maroc et en Algérie que nous avons un vrai problème et qu'il faut qu'on arrête ce problème-là. ما كان حتى واحد. Les intellectuels وراكم وين؟ Les grands journalistes صحفيين وراكم. Les associations وراكم. السياسيين وراكم. النواب تاع الجزائر ولا النواب تاع المغرب وراكم. راكم تخلوا الفوق يدابزوا وانتم ساكتين وتفرجوا. Mais ça c'est gravissime ça.
Il n'y a que Rachid Nekaz pour dire que ça ne va pas du tout. Est-ce que vous trouvez que c'est normal? 45 millions d'Algériens, 40 millions de Marocains, يعني الله يبارك 85 مغاربة وجزائريين، ما كان حتى واحد يرى نكاز رشيد يقول لكم باللي راكم هبل ورانا رايحين وندبزوا على الصحراء. جامي دو لا في انا ندبز على كيلومتر تاع ارض. هذه ارض الله، ارض الله واسعه، او كاع نموتوا كاع، او كاع نموتوا ندبزوا على ارض. الدين تاعنا يعني زيرو، يعني نصلوا بصح بوغيان، يعني ما نتبقوا والو. Vous savez فرعون وراه، فرعون 3000 ans، 3000 سنوات، 3000 ans راب. Tous les États, tôt ou tard, finissent par disparaître. Tous les empires, tôt ou tard, finissent par disparaître. رانا نربحوا في اللعيب برك، هذا ما كان، والله رانا نربحوا في اللعيب. انتو كنقولها لكم ديريكت، انا ما نمثل لا الحكومه الجزائريه لا الحكومه المغربيه لا الحكومه التونسيه لا الحكومه الليبيه لا الحكومه موريتانيه. نمثل روحي، نمثل افكاري، نمثل المبدا توعي. Donc je ne représente que mes pensées et que mes principes. Moi je vous le dis et je parle aux Algériens et aux Marocains, il faut qu'on arrête ces bêtises. Il faut qu'on arrête ce gâchis. Il faut qu'on arrête de s'entretuer. Il faut qu'on arrête de s'insulter. Il faut qu'on arrête de s'injurier. Il faut qu'on se mette à travailler ensemble, à discuter ensemble. Le temps du dialogue est arrivé. Comme تشوفوا في الجزائر واش كاين، الشعب راه يقول النظام ما كاش مفاوضات مع العصابات، والجزائري راه تقول المغرب ما كاش مفاوضات مع المغرب، والمغرب يقول الجزائر ما كاش مفاوضات مع الجزائر. Mais ça va pas du tout ça. نديروا الجزائر دير مفاوضات مع فرنسا نورمال، المغرب يدير مفاوضات مع اسرائيل وامريكا نورمال، وحنا بيناتنا ما نقدروش نديروا مفاوضات. C'est quand même incroyable. Incroyable ça. Vous savez que c'est un cancer. هذا cancer، هذا خنزير هذا بيناتنا. Nous avons un cancer dans nos cœurs. Donc il faut que chacun de nous mette un peu d'eau dans son café. أنا كي نشوف باللي الوزير الخارجية أنتوني بلينكين اليوم راه في المغرب، ولا غدوة وما غادي يكون في الجزائر، والجزائر والمغرب ما يقدروش يتلاقاو. Mais ça va pas du tout ça. Et j'espère que les intellectuels هذو المفكرين يهضروا، الصحفيين يهضروا، السياسيين يهضروا. Il faut se mettre à trouver tous ensemble une solution à nos problèmes. نعطيكم مثال. على بالكم باللي هذا أنتوني بلينكين هو اللي عاودني في 98 باه نديروا كتاب مع الرئيس تاع كلينتون تاع امريكا، رئيس تاع فرنسا، رئيس تاع وزير اول تاع المانيا، تاع كندا، تاع الطليان، وتاع اليابان. أنتوني بلينكين عرفوا واش قال لي في هذه في 98. D'ailleurs j'en parle dans ce livre. قال لي كل واحد يدافع على لي زانتيغي تاع بلاده. اللي رشيد ما ننساش هذه النقطة هذه. Chacun doit défendre les intérêts de son pays. واش معناتها؟ بلي أمريكا تدافع على لي زانتيغي تاع أمريكا. صح المغرب والجزائر بلاد واحدة، شكون اللي قسمها؟ فرنسا اللي قسمتها على زوج. بلاد واحدة مع تونس، مع ليبيا، مع موريتانيا. يعني أنا كمواطن جزائري ماشي جزائري برك، جو سوي ان مغربان. أنا ندافع على لي زانتيغي تاع 5 دول. بصح لو كنديرو أجنبيين في وسطنا واش يصرى؟
من بعد هما يحكموا فينا. ميساج المغاربة 1912 شكون اللي دار السلطان مولاي يوسف؟ نعرفوا شكون؟ أب محمد الخامس ربي يرحمه. فرنسا اللي دارته، الماريشال ليوتي. وعلى بالكم بها. وعلاش؟ تعرفوا علاش؟ باسكو الجزائر كانت مستعمره. شكون اللي كانت مستعمرها؟ فرنسا كانت مستعمره الجزائر. يعني الجزائر ما تقدرتش تعاون المغرب ضد فرنسا في 1912. يعني راني خايف بلي التاريخ يتعاود. لو كان اليوم دخلوا إسرائيل في المغرب، واش يقدر يصرى من القدام؟ 5 سنين، 10، 15 سنة، 20 سنة. ممكن يصرى لكم كما صرى لكم في 1912 كي فرنسا دخلت في المغرب وهي اللي دارت السلطان مولاي يوسف ربي يرحمه. Ne reproduisez pas la même erreur qu'en 1912 avec le traité de Fès du protectorat. الجزائر فاني كانت وحدها في 1830 كي فرنسا دخلت مع ماريشال دو بوربون. 12 يوم حسين هرب، ومن بعد فرنسا استعمرتنا. 35,000 جنود. Il y avait 35,000 soldats français le 5 juillet 1830. يعني ما ديروش الغلطة تاع 1912. على بالكم كي تدخلوا بلاد أجنبية ولا عسكر أجنبي في بلادكم يجي واحد النهار يدور عليكم. وعلى بالكم وصرا في العراق في الوقت العباسيين في بغداد. الخلافة ما كانش يأمن العسكر تاعو الجيش تاعو. واش دار؟ جاب الأتراك. واش داروا الأتراك؟ ريبوه. هما كانوا يحكموا في هذاك الوقت. كانوا العرب في بغداد. ما يديروش الغلطة تاع الخلافة تاع بغداد والغلطة تاع مولاي يوسف في 1912. كي تخلوا جيش أجنبي في بلادكم يجي واحد النهار هذاك الجيش يدور عليكم. Ne faites pas la même erreur. Je crois qu'il est préférable aujourd'hui de mettre fin à la hache de guerre et de renouer ensemble, de rétablir les canaux de discussion et de dialogue بيناتنا بين الجزائريين والمغاربة. ومن دخلوا لا أمريكا لا إسرائيل لا إسبانيا لا فرنسا لا الروس بيناتنا. Il faut qu'on arrive à trouver une solution entre nous. Voilà, donc مرحبا بك أنتوني بلينكن في المغرب، مرحبا بك أنتوني بلينكن في الجزائر. Mais je trouve triste qu'il faille un secrétaire d'État aux affaires étrangères américain pour essayer de trouver un accord entre, d'un côté, l'Algérie et de l'autre, le Maroc. C'est-à-dire qu'on n'est même pas capable de discuter entre nous. Vous vous rendez compte? On n'est même pas capable de discuter entre nous. Donc voilà, je suis à 100% d'accord avec le plan d'autonomie du Maroc dans le cadre d'un condominium algéro-marocain provisoire de 10 ans sur le Sahara. Donc l'un n'empêche pas l'autre. Donc je suis pour la souveraineté du Maroc sur le Sahara à condition qu'elle soit dans le cadre d'une co-souveraineté algéro-marocaine provisoire
pendant 10 ans. Et croyez-moi, au bout de 10 ans, on ne parlera même plus du problème du Sahara, car on sera tellement occupé à construire l'unité maghrébine, Inch'Allah. Donc voilà le message. Donc d'abord, l'idée du traité de neutralité entre la Russie et l'Ukraine, que j'ai évoqué dès le 27 février 2022, c'est-à-dire 3 jours après le déclenchement des hostilités entre l'Ukraine et la Russie, et la visite du secrétaire d'État américain Anthony Blinken à la fois au Maroc et en Algérie pour essayer de trouver une solution concernant le Sahara, notamment le plan d'autonomie marocain dans le cadre d'un condominium algéro-marocain et la réouverture du gazoduc qui passe de l'Algérie vers le Maroc et notamment pour approvisionner le marché européen. Voilà. Barakallahu fekoum, yatakoum saha, oulitkoum saïd, inshallah. Et j'espère que les 333 détenus d'opinion, détenus politiques vont être